سلام guys كسور دوال جنرال كيغو ماركاليتو يمو خالصو مقالكو ما تحاق سوفر يساني إنا كهدلنو وحيابا أن سمينو لكن كدiga يددك إنن نعان أما إنو نعا وحيابا سنتاسي كالوديغو كل خوف أغو تلقالا يما جيرو ددك إنن نعان لكن وحاجر وحيابا إسليهنو وفي عينيهين أما وانا لغو تلقالنا سمينو أما it's cool لكن دباتينا علاقة لينا محرير كدتك نغرد حيا إنو نعكران مع حكمي ذو حياباس مقارك أنه قلنا بحين تا تلو أن لعطسن ليسكي وحا أغو هرأيو بحين تا تلو أن لغو جرساني ياكو ويديستي أو عط ها دادو حاجرو أدو تلو ويديسانين آدن كربين سنكا كاسو بلقلنا كولا حايو سانسان سيال سانسان سمين سانسان it's not even تلو إيجا حقو دمركي لفيوري لك أمر عمليك تاحي talada aan lagu darsanin waa dareemi kara talo mar walba ujeedadeeda waa wanaag waa wax fiican wax samay like wax fiican soo kordhi wax tar ay leedahay laga yaabo qofku marka 10 talo siinaysid inay niidada ku jirto wax tar wanaag xumaan isan ka ahayn laakiin talooyinka tirada badan aan lagu weydiisan aan lagu darsanin waxay u muuqan karaan xadidaad ilaalin you know qofku ina maanta dhisid hadihin hayeelin kan samay kan tag kan dhe أنا أنا كنترول استعمل like PlayStation control أمانتنا أنت كهيجست كهيجست ترى لو حيكو في عن تحي مركل وجودستو أنا بحسد سوى وحتر يلاطو قف مركو أسيق جرم وايوح السماوي عم وحده هو أكله سينكيلا مركل ما قشيت وأمش أكسو جل لهيد ترى بحي ترى وحتر لبحي سوق الأذور ولا هنا سوق جلين بسيك لو حواي تلوين كتير البدن عن لوجود السنين حرير كعج دواعي يعني. مركل حتى أن ترى بحي نينو أن كفير سنو منول وجودستي منول درسدي وسؤال فيها أهان شاها قف حكون بادن أني وأوغا هاي أذن وأوقت هاي لما أنت لو حالينا هاي أركتيك للدول قف أدوك سيو أركا لكن كبر هادي أدوني ذن أنا كنت أبقى أنا جسيدا وهو أركو وقالت شكال بركي هالكاس مريا تدو حاجرو جاجمنت الله لايك حكم بادن أدو حكومة تذكر دبي عدوهو دا لخما دو دا لبسكو دا سيو سعودان سيو هالان سيو مقدان everything أقف لبكو سابسن وحيجي عليه إن فرح لقلان إيه حكومة إيرهان أو ماركوسا سيسي هيو لسو ماركوسا سو حسمينو يو ماركوسا سيلو يو ماركوسا ما حكا قل أدي ما حكا قل don't judge people are like rice don't judge people أموت you're a person They are a person. I'm a person. We all persons. Don't judge it. Because life is like rice. Yes. Don't judge people. Because people are like rice. Anyways. Eh boy wallahi. Ina dat kafarud gishit. Afarad dat kabah. Isku xishow. Qofu ina tahe. Dadu xajir sagashan kamarki ala joktid ama awada hada la samayna sit wax kalam ka hadlayan sagashan boqolkii waxa waaye heblay saano ogta heblay saano socda hebl saano yela hebl saano dhaha heblay iyo hebl saano waaye heblow shinta please nafta ixtiraam inta qofkas ala ka hadlaysid imagine qofkas dantiis horacday adina ma shaana falsas judging like adi ilaah ma tahay maxaa ka galay xisaminooyin dadka aan u dhaafno dooqooda nolosha don't judge people isku xishow أنا على صاحبه وأكو إماده ما لين كستو حن كاره هذا لايا هبل وحياه بقول دينه هبل أيه وحياه بقول دينه هبل وحياه بقول دينه هبل مركز تادي جادجمنتال آه أو ده كله إنش أكو هاي وراها فيري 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 ما همش كأبور ماي إنفيرمنت نيجاتيف آه وها أوتوماتيكلي كوس أبور ميسا إن أنا جا قف بقول قف محما كرتو وذر واحد يا ولا وذر واحد يا ولا واحد يا ولا That means adiga aragtid qof mar walba jad gareenay dadka kale to oo dhahayo heblaysa suugan tahay fiirin u jeeda dhalala ku jiro asiga xun qofkaas badanaan waxyaabaha dadka ku jad gareeyaan dadku waxyaabo eeg ee naftu u jeclaan lahayn ee heli waayeen ama isami waayeen lifestyle ee awoodi waayeen eega markay ku arkaan qof kale to labis kale to wato eega isan xiri karin sababo jira awgeeda markay arkaan qof nolol nooc kale ku nool eega isan noloshaas ku noola karin sababo jira awgeeda waxa ugu dhow qofkaas uu sameyn karo waxa ay naftiisa ku qanaacinayo judgmental inuu noqdo inuu dhaho qofkaas wuxuu yahay way xuntahay qof noocaas da aragtid isaga carar because adi markii aasaas u dhaqaajisid qofka ku xigo la fadhiisto adoo ku judgmentalaya wuxuu leeyahay hebel ma aragtay nasir ma aragtay soo yilay nasir ina ka tagtay mu baahna adoo la fadhiyo markaas uu ku judgmentalayo kor iyo hoos inta ku fiiriyo maskaxdi ka judgmentalayo kor u dhawaaq kareemooyin
قف اكتر ذات كو جاج كريا كاسيكو كارض كوا ذات كا قسا كوان ما اتك الا نوع بيكوز ايغا وحو كو دوي انا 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 كوي با ذات كاس ذات كا مانتا ماركا كونفرسيشن لسيميني سيت اما على شي كيسيني سيت كو قسايان هذاك انا دميست بكو اوغلا هيني تسالك هي يور سيت افي انا ما هايسا عاد ولا الحمد لله ماشي إيه قبلاً صحيح. yes شل ما أنت معناها رمضان حان قارك مين ما صدع ما رمضان disrespectful واي احترام درا واي قف كل شيء كيسنا يا أما كل حد لايا إن توكذي سي ويسد أديسون ويسد وعلى حدش خفكي وحاويدي س وحيو كل شيء ويا أنت وبرك لما يسنين cut إب إب حياة صحيح إب يا دتك أكو هربودي س إسكلاف إسكو حشو أفك قبسو إلا بحكوزة مهال أف إلا بلقط ليس دتك قفك أبو أدي دوك كره سنايا مرك أخذك لها قصتي سماها احترام سماي أوكي أوكي بلا إيك التقمي هي سكري بلا يفهم بلا كوان مرك قول كل جرتيت أكسجين كون عسيها يعني. أنا ساناي ساناي سانك بحسانك دع سانا استجي أنا أدي لقول كجرنو ليس هو خاضو بيعب فانك ترذب بدن قف إنه كون عسي مو يقف مكتي على سيها يو هدي أو بهانت دتك إنك وجي على ذن ها أركان وحقبت كاجا ها أركان دلال كاجا ها أركان وناج جاجا ها كشي كين وناج جاجا دميرة الهجر وحكفي أنجيل عليها ساس أهي ساس أهي إقدام أني حتى ما حتى كوهم حيجي متقن عاد نقف أركيسا وح يفضل عن لهين وح أقون عن لهين وح قروح عن لهين طبيعة لهين anything لهين لكن مرك كوف أنا يقول هايان أنا جا لاندير بقى أنا هيبل بقى كا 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 where موجودي تسي انت الشيك اللي هيت قاعدة سيمبل واي show don't tell حلقة أركوها كان موقته الدونك وحاو نعبا قف اسكابت بذيئ او ما انت نقول هاي انا كل جيه ما انت تكرنا نعب سانا اي سانا اي سانا اي سانا مي عينو سأد معنا just because مكو شيك انا وحا اهاي وحيا وكو في عنا ما اهم عنيد انا حكو في عنين same thing to you هذا ماشان فريسيت نبض أوفر لأن النبض أوفر لنا يا مس لا يقف كان إبر كيسوا وح أمالينا تذكر كودين إسكندر إنه يهدي إسن شيء وحيابها أي صو سمين أما وحيابها يقول إستين إن لو مالنا إنه يفشلين بالعكس مركز ساس أفكوك الخالد أو بلا ودينا فانتت مركز أوجانا بإنا تاه فشل كم فان قبلهم قل كوبا كوان لا هين حدود حدود شخصي مجرى no privacy no حشوت طلق وهو جرا دخل كل جشايا اوكي مخي سمينايا واكو بدنا ما تدن بيرسونال سبيس كا انفيت جرينايا فريما ها غفيرنايا لك تليفون كا امر لان ودح سكونايا ان ادو الى هي كو ايد ما هيو جاليري كا ايغا كول له ما تدن موبايل كا كو لا فور رامبو ادي فريما ها سا اور قبتيت كبدن ايغا كا ور قبو او هبل كل سهل هبل هي سدوس محسس دويا مع واحد في سنوسيت مع حكاك الادي سؤال مهم كا وحتى السويدي محا عليك هقلي وكبر يدركي كرحبه اسكح شو نتقارح قلايا واسفانسنا خوف كان او وحمي قادنا هبلو انرجيك ابحيني ستقف كادو سمد لمد دبكو قسو علينينين that means وحبا قلتن انا هذا التليفن كي مانتنا افر فريسد اني كا افر فريو واسفانسنا لك هذي التليفن كي افر فريسد اني كا اتابنين السويدي محد قد بويا ميسي online kubur kile jogo tafa hajro khofe markaas isku cusubihiin ama markaas la isbarteen nafta ku dhibaayo qoraal joogte ah muqaal joogte ah tag mention everywhere at the same time harkeysa qofka dhanka kale to inuu san wax energy lama dhaa galinayni hadii maanta aniga taan video ku soo diro hadii taan video isoo dirtid saahibane wax isku diruna mutual way laakiin hadii aad ila maanta isoo dirisid oo aniga maanta iska fiirsooyo waa baqaladan taas waa qaabka oo qofku u dhahaayo oo ku baryaaya waxa waqti muhiim dib iga dag ama madid qofki waxa ala sameelahay dib iga dag qofka haduu ku dhaho dib iga dag isagoon ku dhihin dib iga dag dib ugu dag waa fahmiisina amleen waxa ka wado awad kajtala dad waxa jiro everything nolosha ku dhaho ka cabaadaayo korontada waa ka cabaadaayo biya waa ka cabaadayaan nalku waa ka cabaadayaan dhulku waa ka cabaadayaan dabeysho ka cabaadayaan laamiga dadka shaqada everything nolosha ku taabsan cuntada mobile ka wax uron malaadi wax walbo cabaadi ka muujinayaan
وافهمي كرا وحمركي كديبان وادي كرتا اخ وحا واي ديبان وحمركا انا اديت وحا وانعي وحا علاس اكو هايان لكن everything عندك ديجي دي نيجاتيف وحنو اكو هايان سي اونو لاهي ولالكي هاو مرمر ولا اقول هي بشي مر عمل انا فرد بحديت بيشو بتيت عمل انت فديس تهمر لهديت كان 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 وحاس انه يقلدوين وحاس انه وحاك قلدون وحاس ونعبه وحاس معقول هامر فرد بح فكو لكن ما لين ولي بعد سوتا انت كبرن كان اساس يلوي كان اساس لوي كان اساس لوي يا بلايس بليز دغا ايغا بح اذن دغا هاي كبح نفس دا حكو بروغرامينيسا وح ولي بنولشادا ان اديكا سور جيدان وح ولبا سمينيس ان ديب كو تاهي سو كو بريا يا نفس دا لها اوغلانين انفايرمنت نيجاتيفيتي ان ادخليسيت هم بعد حقلون وساوسقه أخلاق ده كويكو يرتهي يرتهي نوت خوف كي نصن وح أخلاق لهين لكن أخلاقياتي أساسية هاي أكما قن خوف كان تسالهان عمل لهيتانك فضلا بليس وما سنتهي وحيواسي ريسك إيه لاتك أنا ليه كرين أيكو علوس تحبين إيه دهان بو ودريمي كرا ديغانك أكو سوكورني ما أهن بي أو ديارسن أخلاقيات كاس إيفن أف سومالي جينا مالها إيري أتاقين بليس لكن at the same time محرر وقفك إنا أموجيس إحترام قفك وحكو قبنا وقفك وحجر سنيسيت قفك وحكو سنيسيت إنا لهديت وكو بريايا فضلا بليس وحكا عطسان عيا أذي قو مهاتسان thank you very much وحيا واسير ريسك أذي وحمكا لبايان لكن قفك حريرك كالاد حيا وحوين وقبنيسا حتى إلا هذي كور ناس البياس يسوقبو إفن عندك خالدة سؤولين حتى ناس البياس يسوقبو أمر واي لكن إلا هذي كور ناسر وكبر يا بياس يسوقبو بوستر إنا مشكوك هنا ناسر بليس بقل دور يصدر وحكا لقيت توقسو لكن العقمي but anyways guys إلا لنا أخلاقيات كأساسية قف إنا وحقوق بتعالى هذيت أوه وما سنتهي thank you very much شكرا لك something ما حكو ديد كل شيء لما نغوب حا إنا نقنو تصفيعا انتاز ليواي وقتها سحبت عاوة حد ريما إنا فرد بحي لكن قف على بهنا إنا كهلا ريما هاس ما قبل آمو سكرنا صح أنا وحيا بها سواء لبسطي أذنك بيلا لبسطين قلادات كسواء أركي أذنك مجران قلادات كالأكو أركتين وحرير كين داوي عكرو أذي واسميسا أنا واسمي أساقا سمي إذا سميسو لمانتنا سمينو ما أوجين أنا إني وحياة بها دوات كينايان لكن حرير كين داوي عكران هذه أجرا وحياة بك الألي أركتي أوليس كان أنكو جرين قيبت كومنتيك هذا إسكالي نوغو سوقر أسكو دا سيحينا سيدوك لأتو أجيد دا مقال كان ماهان بيرسونال أتاك إدناكو ما ويرريو ما دهايو هبل إي هبل إي هبل كليو وا ساوهر مرلهين حرير كينا بكوس دادك واهان تيد كلي أهيس دامان تين شيدانا ساقال دور رأي فيسيه كجرتو كوران ساقال كوفا أخان هذا إسنع سيو وحمي هارين anyways guys هذه مقالك إلى هلا أستوقعتي وأنك أجمع لنا إذا وشفت هذا وحاه بس إن تسبسكرايب قناة كوتاهي هذه على سبسكرايب وهن كسبير قناة كيغا تدواد ولي بحاسوق اليوم مقال عصب أما إن أساسا ما يفلق كروح بدن أما إن سوف ريست أنا سأفرد بحايو anyways نبت يعرف ماذا لينك تجايا تاني يا كان حيا نبت قليو